الائي ڇا ٿيندو اسان جي ينگ جنريشن جو الائي ڇا. هيرا، اڄڪلهن جي ٻارن جو ڏوهه ڪجهه ڪانهي. غلطي اسان جي آ. اسان پنهنجي ٻارن کي سنڌي سڀيتا جي ويجهو آڻيون ئي نٿا. ڳالهه ته بلڪل صحيح ٿو چئين يار. پر اسان کي ڌنڌي ڌاڙيء مان فرصت ئي ڪٿي آ. نه ئي جوائنٽ فيملي سسٽم آ جو گهر جا وڏا ٻارن کي اهو سڀ سيکارين. آهي نه پر سهڻي سنڌ ٽو پوائنٽ او ته آهي نه يار. سهڻي سنڌ ٽو پوائنٽ او؟ هي ڏس. فاسٽ جي پيشڪش سهڻي سنڌ ٽو پوائنٽ او، موئن جو دڙو، پارٽيشن جو نه وسرندڙ منظر، شهيد هيمون ڪالاڻي کي شرڌانجلي، سنتن جي مهما، سکر، ساڌ ٻيلو، سنڌوء جو ڪنارو، سنڌي موسيقي، سنڌي ڏڻ وار، سنڌي لوڪ نرتيه، سنڌي ويش ڀوشا ۽ ٻيو به گهڻو ئي ڪجهه ته بس اٿئو سڪ ڀريو سڏ اچي ٿيو اسان سان گڏ.